بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہماندار و ہمراہ اکبر میاں۔ منی نیکیں واہگ، دروت و سلام شمارا سر بات۔ دعا انت کہ دائما جوڑ وش دراہ و سلامت باتے، وتی زند ءِ تہا ہچ وڑیں گم، ہچ وڑیں سکی مہ گنداتے، دائما گل باتے، شات باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ مڑاداریں گوشداروکاں، مروچی جمعہ ءِ مبارکیں روچیں، بزاں آدینگ ءِ روچیں، سال 2024 ءِ جنوری ءِ ماہ ءِ مروچی 12 تاریخ انت۔ و ہمے داب و رنگ ءَ اسٹوڈیو تہا گوں ما تکنیکی کمکار و ہمکاریں مئے بیلی و ہمبل و دوزواہ ناصر محبوب بلوچ کہ گوں ما تکنیکی ہمکوپگیں، تکنیکی رنگ و دروشما ڈیوٹی آفیسریں تسکیر احمد نور و کارمستر حمید شاکر ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب و رنگے ءَ سمبھینگ ءِ وسیں جہد ءَ کنتیں و ہمے رنگ ءَ اے پروگرامانی نگرانی ءَ کنگ ءَ انت ہم مئے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں وتی ہمبلاں، وتی بیلیاں، وتی بانکیں گوہاراں، واجہیں براتاں۔ پروگرام کلکشان تہا امید کشیں شما جوڑ وش دراہ و سلامت ءِ، شمئے شپ پہ ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگ ءُ داخل بوتگ ئے، گوں نوکیں واہگاں، گوں نوکیں جذبگاں، گوں نوکیں ارماناں، گوں نوکیں چمانی دیستگیں واب، دلانی داشتگیں ارادگ و مرادانی ہمراہی ءَ۔ چو مدام ءِ وڑا مروچی ہم عرض و دزبندی ایں پاکیں ہاوند ءِ درگاہ ءَ کہ اللہ پاک مئے و شمئے جذبگاں، جوزگاں، مارشتاں، چمانی دیستگیں واب، دلانی داشتگیں ارادگ و مراداں، مئے جہدانی مزد و برورد ءَ مارا بدنت و سر بکنت۔ آمین ثم آمین۔ اتکا آدینگ گار باں کینگ۔ بلوچ گوشاں، اتکا آدینگ گار باں کینگ۔ بزاں جمعہ ءِ مبارکیں روچیں و کینگ دارگ چونہا ہم جوانیں عملے گوشگ نہ بی۔ و خاصیں رنگا آ جمعہ ءِ مبارکیں روچ بی، بزاں آدینگ ءِ روچ بی یا ایندگہ روچ باں، ما وتی دل ءِ تہا پہ دومی مردما بغض و حسد و کینگ ہچ حسابا دارگ ءِ جہدا مکنیں۔ اے مڑاداریں گوشداروکاں، مرچی ما گوں شما گپ و تران کنیں اے یک کتابے ءِ سرحالا کہ اے کتاب پجار پروگرامے مرچی ما ٹہینگ ءِ جہد کتگ کہ اے کتاب ءِ نامیں دیستگیں واب و ندیستگیں مانا۔ اے کتاب ءِ نبشتکاریں واجہ غنی پرواز کہ واجہ غنی پرواز ءِ آزمانکانی اے یک کتابے۔ اے کتاب بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ کتگ و اے کتاب ءِ ما جہد کنیں کہ بابت ءَ کمکا گپ و تران بکنیں و آئی ءِ تہ ءَ یکے یا دو آزمانک ہم شمئے گوشانی ندر بکنیں۔ مرچی ما جہد کنیں کہ اے کتاب پجارا شمئے دیما بیاریں و پروگراما ہمے رنگا دیما بران ببیں۔ بلے بنداتا دود ءِ پدا وشیں سوتے ما و شما گوشداریں، پدا گپ و گالاں دیما بران۔ منا انچو زرتا گمائیے، نہ جندے سمائنا، جندے سمائنا دنیائیے، منا انچو زرتا گمائیے۔ پشتا ہمک نیمگا منی نام پشتا ہمک نیمگا، منی نام پروشتا ہمک نیمگا۔ ما قربان باتاں تئی زیبائیے، ما قربان باتاں تئی زیبائیے۔ نہ جندے سمائنا، جندے سمائنا دنیائیے، منا انچو زرتا۔ ماں آئیے، آئیے۔ نہ جندے سمان، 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 جندے سمائے نہ دنیائیے۔ منا ہنچو زرتا گمائیے، گمائیے، گمائیے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت کلکشان۔ مڑاہداریں گوشداروکاں، مرچی ما کتاب پجار پروگرامے ہڈ کتگ، ٹہینتگ کہ اے پروگرام ءِ تہا مرچی ما گپ و تران کنیں بلوچی زبان ءِ یک کلانہیں گدار نویس، آزمانک نویس، شاعر و لچہ نویس غنی پرواز ءِ بلوچی آزمانکانی ہشتمی کتاب کہ آئی ءِ نام انت دیستگیں واب و ندیستگیں مانا، کہ اے کتاب سال 2021 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ کتگ کہ اے کتاب ءِ نیاد ایوکا 100 کلدارے۔ اے کتاب واجہ غنی پرواز ءَ نام داتگ عزت مندیں ناکو واجہ صوفی محمد اسماعیل ءِ نام ءَ۔ واجہ غنی پرواز وتی کتاب، آزمانکانی ہشتمی کتاب دیستگیں واب و ندیستگیں مانا ءِ سرگال ءَ چو نبشتہ کن۔ دیستگیں واب و ندیستگیں مانا منی بلوچی آزمانکانی ہشتمی کتاب انت۔ ایشی ءِ توکا کلی 23 بلوچی آزمانک ہوار کنگ بوتگاں۔ اے سجا یا چریشاں گیشتر انچیں واباں کہ آہانی مانا ہنگت در نیتکگاں، چیا کہ ایشانی گندوک ایردست، لگتمال و نزوریں مردماں۔ اے تہر ءِ مردمانی دست ایوکا پہ واب ءِ گندگ ءَ رسیت۔ ماناہانی در کنگ چراہانی دست ءَ در انت۔ اول وا آہانی دیستگیں وابانی ہچ مانائے در نئیت و اگاں در کئیت، گڑا الم نہ انت کہ آ وشیں مانا بہ باں، بلکیں گیشتر نوشیں مانا بوت کناں و چرا نوشیں ماناہاں باز مانا ترسناک و ہترناک ہم بوت کناں۔ ہنچو ترسناک و ہترناک کہ چراہانی سبب ءَ وابانی گندوک سک تکاسر بنت و چہ واب ءِ گندگ ءَ ہم شزار بنت و چہ واب ءِ گندگ ءَ شزار بوگ پہ بنی آدم ءَ نیکیں پالے نہ انت۔ توری آ واب فردی بہ بنت، ہور و ہواریں بہ بنت یا کہ استمانی، میان استمانی، پرچا کہ واب گندگ زند و امیت ءِ رژنائیں باندات ءِ نشانی انت و واب ءِ نہ گندگ مرگ، ناامیتی و تہاریں باندات ءِ نشانی انت۔ پدا ہم منی ہیال ءَ چشیں مردمانی توکا گیشتر انچیں بنت کہ ہر صورت ءَ واب گنداں۔ آ واب گندگ لوٹاں یا نہ لوٹاں، بلے وہدے نہ وہدے واب الم ءَ گنداں۔ اول پمیشکا کہ چہ واب ءِ گندگ ءَ ابید آہانی دگہ ہچ در نیست و دومی پمیشکا کہ آ اے نزوریں امیت ءَ دیما دارنت کہ بگندئے دیمترا یک نہ یک وابے ءِ وشیں مانائی در بئیت۔ مڑاہداریں گوشداروکاں، اے سرگال واجہ غنی پرواز ءِ جند ءِ نبشتہ کتگیں سرگال انت کہ آئی ءَ پہ وتی کتاب ءَ دیستگیں واب و ندیستگیں مانا کہ آئی ءِ بلوچی آزمانکانی ہشتمی کتاب انت، اے تربت ءَ نبشتہ کتہ۔ اے سرگال 8 اگست 2017 ءَ آئی ءَ اے سرگال پہ وتی آزمانکانی ہشتمی کتاب ءَ نبشتہ کتا۔ مردار گوشداروکاں، ما شمارا اے ہم بگوشاں کہ واجہ غنی پرواز بلوچی زبان ءِ گدار نویسی، شاعری، کسمانک نویسی و ہمے رنگا آزمانک نویس، گدار نویس و اندگہ بازیں آئی ءَ تنقید ءِ شرگداری ءِ کتاب ہم استاں۔ لس کتاب واجہ ءِ ہم کتابانی واجہ ءَ ہر شعبہ ءَ ہر تک ءَ علم و ادب و لبزانکی کتاب نبشتہ کتگ۔ کتابانی تعداد واجہ ءِ سک باز ایں، بلے ما شمارا اے ہم بگوشاں کہ واجہ ءِ شاعری ہم سک باز زیبناکیں شاعری یے کہ واجہ ءِ بازیں انچیں شعر استاں، بازیں انچیں لچہ استاں کہ آ سک باز مشہور و سک باز نامداراں۔ چوکہ لہتیں منا پہ دل یاتاں، آئی ءِ یک لچہے دوستدار۔ موکلیں چماں ترا دے تو منارا موکل۔ موکلیں چماں ترا دے تو منارا موکل، پاداں لوگاں نوں برو تو ہو ادا ہچ مجل۔ یا کہ واجہ ءِ دگہ یک دستونکے ءِ کڑی یے کہ رنجے بہ بی کہ شادہ ءِ گرانیں پہ ایوکی۔ رنجے بہ بی کہ شادہ ءِ گرانیں پہ ایوکی، بیا بیا کہ شریداری ءَ ہر چیز نیم بی۔ او واجہ ءِ شاعری ءَ اگاں مردم سرجم ءَ بچاریت یا گداراں بوانیت، واجہ ءِ گپڑے گدار واجہ ءِ اتکگاں، آزمانکانی کتاب ہم اتکگاں، اردو ءِ ہم کتاب اتکگاں، انگریزی ءِ واجہ ءِ ہم کتاب اتکگاں۔ اگاں واجہ ءِ خاصیں رنگ ءَ اے واجہ غنی پرواز ءِ وڑیں مردمے پہمگ سرپد بوگ مئے وڑیں نودربر و شاگردے ءِ حد ءَ یقیناً یک مزنیں کارے۔ بلے پدا ہم اگاں مردم سرسری چمشانک بداں واجہ ءِ شاعری ءِ سرا، تاں ہمینچو جہلانکیں واجہ فلسفہ بیان کاں کہ آئی ءِ شعر ءِ ہمک کڑی یک دنیایے ءِ عکس ءَ مردم ءَ را پیش داری۔ واجہ غنی پرواز ءِ یک نبشتہ کتگیں پربندے نور محمد نورل ءَ وش گوشتگ، ما و شما ہم گوشی داریں۔ منی کہ تئی نیادانی پرس بی، ہر ایوکی منی کہ تئی نیادانی پرس بی۔ بیا بیا، بیا بیا، بیا بیا کہ پہ تو زرد ہمک مارگی زری۔ بیا بیا، او پایا تو سمبھائے۔ پایا تو سمبھائے تا وتی واگے جان، بیا کہ گڈاب دلے پدی امیت ہم پرشی۔ بیا کہ گڈا دلے پدی امیت ہم پرشی۔ ہر ایوکی منی کہ تئی یادانی پرس بی، ہر ایوکی منی کہ تئی یادانی پرس بی۔ بیا بیا، بیا بیا، بیا کہ پہ تو زرد ہمک مارگی زری۔ بیا بیا کہ پہ تو زرد ہمک مارگی زری۔ بیا بیا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ مرچی ما گپ و تران کنگا ایں، اے کتاب واجہ گنی پرواز ءِ آزمانکانی ہشتمی کتاب دیستگیں واب و نہ دیستگیں مانا ءِ۔ ایشی ءَ بازیں ہنچیں انسانانی دیستگیں آگاہیں چماں گوں واب ہوار انت کہ انگتا آ وابانی آسیں مانگے در نیتکا۔ گمان ہم اے کتاب ءِ تاکدیم 57 ءَ نبشتہ کتگیں یک انچیں واب و مانائی ءِ سرگوستیں۔ آزمانک گمان۔ آ چہ واب ءَ گڑیت۔ آ چہ واب ءَ گڑیت۔ گشاد گشاد ءَ پاد اتک و اوشتات۔ چمی گوں دوئیں دستاں لگاشتاں، چاریں نیمگ ءَ چمی شانک داتاں و پہ دلگوش چارتی و پدا تہمبل تہمبل ءَ راہ گپت و راہ ءَ نرنڈان ءَ شت۔ اے کے ات کہ من ءَ تواری کت و چہ واب ءَ گڑینتی؟ ادا وا کس گندگ نہ بیت، کسی برمش ہم اشکنگ نہ بیت۔ بس نود شنزگا ہاں، کوش کشگا ایں و چاریں نیمگا ابیتک و بے تواریں جنگل ایں۔ بلے انچو ماراں گوشے زانا کسے الم است کہ نزدیک گورا جاگہے ءَ ٹپتگ و یک نہ یک سببے ءَ وتا ظاہر کت نہ کن۔ پدا آ جلت و توار ءَ لگت۔ بگوش، تو کئے؟ منا چیا توار کت؟ نزدیک ءَ بیا۔ اگاں پہ من کارے است، وتی کار ءَ بگوش۔ پدا ہم کس ءَ پسہ نہ دات۔ ہچ ڈولیں چڑکہ نہ بوت۔ انچو ہلکٹ بوت، گوشے زانا توار آئی ءِ گمان ات و بس۔ پرے آتراپ ءَ کس نیست ءَ، اگاں جنگلی ساہدارے بیت، بلے کہ برمشے کتگ و پدا دگہ آتراپے شتگ و چیر بوتگ۔ دل نہ منیت کہ کس توار نہ کتگ۔ آئی ءَ ہیال ءِ توکا گوں وت ءَ وت گوشت، چیا کہ ترندیں توارے ات، منا چہ واب ءَ گڑینتی۔ انچیں لبز و ہبر اتاں کہ منی دل ءَ نکش بوتاں۔ او مرد، نوں پاد آ۔ تا کدین ءَ وپس ئے؟ زانا تو نہ زان ئے کہ وپتگیں مرد ءِ میش نر کاری؟ و ما جاہ سرتاں۔ بندات ءَ آئی ءَ ہمے ہیال کت کہ بگندے مردمے ءَ پر آئی ءَ کارے کپتگ، پمیشکا آئی ءَ پسہ ئی توار کت۔ بلے رندا آئی ءَ لبز و ہبرانی سرا پکر جت، گڑا مارت کہ چرائی ءِ لبز و ہبراں چشیں ہچ اشارہ گندگ نہ بیت کہ مردمے ءَ پر آئی ءَ کارے کپتگ۔ اگاں یکے ءَ پہ دل توار کتگ، گڑا آئی ءِ مراد الم دگری بوتگ۔ آ نیم واب و نیم آگہی ءِ جاور ءَ تتران بوت ءُ شت۔ جنگل ءَ رند گیابانے ات، گیابان ءَ رند کوہ اتکاں، کوہاں رند کور اتکاں و کوراں رند دریائے اتک۔ اناگہ آئی ءَ مارت، گوشے زاناں کرناں پیسر ہمے ہند و جاہاں آئی ءَ چیزے گار بوتگ و آ اصل ءَ پہ ہما گاریں چیز ءِ شوہاز ءَ در پہ دریں و چرے ہبر ءَ رند آ شری ءِ سرا آگاہ بوت، بلے ہمے ساہت ءَ فکر و ہیالانی دنیایے ءَ کپت و دل ءِ توکا بلاہیں جستی نشانے جوڑی بوت۔ باریں منی گاریں چیز چی انت و آ چہ کجا دست کپیت؟ نبشتہ کتگیں آزمانک گمان، تربت، 29 مئی 2017، نبشتہ کار واجہ غنی پرواز۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من اوں شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ آ دوستی گوشداروک بانکیں گوہار سنگینی گوہار شما مسکین کلہ و پیغام راہی کتا، چیہی نبشتہ کتگ، میسج ءِ وانگا بندات کنیں۔ دائم وش و شادان بات ئے، آمین۔ باز وشی بوگائیں کہ مرچی تو وتی دیوانا نوکیں رنگے ہوار کتگ۔ امیتیں کہ وتی جہدا ہمے وڑا برجاہ دارے۔ دعا انت کہ اللہ ترا ہمک گاما سوبین بکنت۔ آمین ثم آمین۔ دیمترا نبشتہ کنت کہ توار سک جہلیں، بلے ما ہچ دلا نہ جیڑیں، پرچا کہ پدا یوٹیوبا شری ءِ سرا گوشی داریں۔ دیمترا سنگینی گوہار نبشتہ کنت کہ تو مرچی واجہ غنی پرواز ءِ ازم ءِ دیوانا، ازم ءِ دیوان سمبہینتگ یا یہ بابتا گپ و تران کنگائے۔ امیتیں کہ آ دگہ گوہر قیمتی ئیں لال و مروارداں شوہاز کنئے و اشانی بابتا مارا سرپدی دیئے۔ واجہ ءِ دو آزمانکانی کتاب، آزمانکی کتاب منی گورا استاں، یکے ماہ ءِ سر و روچ ءِ چیر۔ دیمترا نبشتہ کنت کہ 7 مارچ 2019 ءَ، 7 مارچ 2019 ءَ وہدے کہ ما واجہ ءِ لوگا شتگ بوتگیں، گڑا وتی دست مبارک ءَ منا واجہ ءَ اے کتاب سوگات کتگاں، بزاں داتگاں۔ من سرجمی ءَ ونتگ، باز جوانیں سبق آموزیں اے کتاباں۔ دیمترا نبشتہ کنت کہ دومی، بندیں چم کہ پچ باں۔ بندیں چم کہ پچ باں۔ گوشیت کہ منا دگریا سوگات کتگ، بلے تنی وہدی سرجم نہ ایں۔ زانا سرجما ما نہ ونتا، بلکیں تو ہمے گوشگائے۔ دیمترا نبشتہ کنت کہ امیتیں کہ اے ہم زیبداریں کتابے بی۔ 9 و 10 رمسا ریڈیو ءِ توار چٹا بند بوتگ، 10 رمسا سرحال اش کتگ، پدا نبشتہ کتگ، بلے من ہچ دل ترپکا نہ بوتگاں، پرچا کہ ہمک روچ ڈاؤنلوڈ کناں شمئے مراگشا یوٹیوب چینلا، سہبا نان پچگ ءِ وہدا گوشی داراں، بلے ہی ڈاؤنلوڈ کنگ نہ بوتگاں۔ گڑا دوشی دگہ، گوشی، غالباً وڑے ہوار کتگ، گوش داشتگاں۔ باز وشی بوت کہ منی کوہنیں نبشتہ کتگیں یات ءَ تو دوبر زندگ کتگ۔ غالباً تو وتی ورناہانی دیوان پروگرام ءِ کاگد و نمدی ءِ گپا جنگائے۔ باز وش، باز جوان، سنگینی گوہار شما مسکین واجہ غنی پرواز صاحبا ترا وتی دست مبارکا وتی کتاب داتگاں۔ باز وشیں ہبرے کہ شمئے سیادی، شمئے نزدیکی گوں بلوچی ءِ ہما کلانہیں زانتکار، شاعر، کواس، نبشتکار، ہواریں رنگا ما بگوشاں کہ انٹلیکچوئل موسٹ دانشور غنی پرواز صاحب سکیں سنجیدہ انسانے و سکیں زانتکار و کواسیں انسانے۔ واجہ ءِ بے کساس کتاب چاپ بوتگاں و واجہ ءَ اے ہم بگوشاں کہ عبور حاصلیں، بلوچی زبان آئی ءِ وتی زبانے، اردو زبان ءِ واجہ ءِ کتاب اتکگاں، واجہ ءَ عبور حاصلیں، واجہ ءَ انگریزی زبان ءِ کتاب اتکگاں، واجہ انگریزی زبان ءِ سرا ہم عبور حاصلیں، گپ جتکاں، ماشاءاللہ نبشتہ کتکاں، نبشتہ ہمے حد ءَ کتکاں کہ واجہ ءِ کتاب چاپ بوتگاں۔ و من سک باز پہر بنداں۔ زانے چیا پہر بنداں گلیں گوشداروکاں؟ من پہر بنداں کہ من کالج ءِ زمانگا واجہ غنی پرواز صاحب ءِ نودربر بوتگاں، آئی ءِ اسٹوڈنٹ بوتگاں۔ ما پولیٹیکل سائنس واجہ ءَ مارا وانینتگ و پدا دومی منی مستریں وشبہتی اے بوتگ کہ چہ کالج ءِ دور زمانگا کہ ما واجہ ءِ شاگرد بوتگیں، پدا واجہ ءِ گوما نزدیک بوتگیں پرواز صاحب ءِ، و پدا ما کالج ءِ دور زمانگا بلوچستان اکیڈمی جوائن کت۔ و واجہ ءِ چوکہ ما واجہ ءِ گوما سک نزدیک بوتگیں، واجہ ءَ سک مارا دوست داشتگ و دائما گوشتگی کہ منی شرتریں نودربراں، ادبدارتریں نودربراں یکے شما ئے۔ اے واجہ ءِ مہر دائم مئے سرا ساہیل باتاں۔ گڑا واجہ ءَ مارا سکین دات، ما بلوچستان اکیڈمی ءَ شتیں کہ تربت ءِ مستریں لٹریری ریسرچ اکیڈمی ءِ، آئی ءِ تہا ما جوائن کتیں۔ گڑا سالے ءَ پد واجہ ءَ منا مرکزی کابینہ ءِ تہا رابطہ سیکرٹری ءِ اگدہ ءَ ہوار کت و پدا اے کہ ٹینور، اے مدت پورا بو، پدا من ڈپٹی جنرل سیکرٹری بوتاں و اے ہما زمانگ ءِ گپاں کہ من و طارق مسعود، طارق مسعود غالباً مئے جنرل سیکرٹری ءَ، مزن کارگشاد و ما ڈپٹی جنرل سیکرٹری بوتاں۔ دو رندا بلوچستان اکیڈمی ءِ ما مرکزی بنجاہی کابینہ ءِ باسک بوتگاں۔ یک وارے مئے صدر و سرکماش و چیئرمین بوتا، بنداتی اول سرا واجہ غنی پرواز و پدا ڈاکٹر فضل خالق صاحب مئے سرکماش و چیئرمین بوتا بلوچستان اکیڈمی ءِ۔ واجہ ءِ مہر سک باز نزدیکاں گوما و ہر وہد وہد سرا واجہ ءَ ما گندیں، دچار کپیں، واجہ ءَ چہ سرپدی زوریں و چرائیا مہراں ما وتارا مستفید کنگ ءِ جہدا کنیں۔ مئے وشبہتی ایں کہ گنی پرواز صاحب ءِ وڑیں شخصیت بلوچی لبزانک ءِ تہا است و حیاتاں۔ مردم چیزیا بگٹی، مردم ءِ سر چیزیا پر مہ بیت، گڑا واجہ ءِ وڑیں لائبریری کیچا موجوداں کہ مردمارا گپڑے کتاب وانگ ءِ ضرورت نہ ایں، مردمارا گپڑے چست و ایر کنگ ءِ ضرورت نہ ایں، بس واجہ ءَ را گندگی ایں، وتی جستارا ایر کنگی ایں و ہما دمانا تئی پسہ ترا رسیت۔ اللہ زندگ بکاں مئے گوہر قیمتی ایں مروارداں، واجہ گنی پرواز بہ بیت یا ہندگاں ما ہرکسی ناما بگراں، دومی نام گرگ نہ بی، زیادتی بی۔ آ کلیں ہما نبشتہ کار، شاعر، ادیب، رائٹر، گشندہ، سازگر کہ آ پہ لبزانک ءَ، آ پہ بلوچی زبان ءَ کار کنگا آں، اللہ پاک آہانا دائم سلامت بکاں، عمر دراز بکاں و آہانی سارتیں ساہگا دائم مئے سرا ہمے رنگا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، ہمراہداریں گوشداروکاں، واجہ گنی پرواز ءِ کتاب ءِ سرا ما گپ تران کنگا ایں۔ منی دل ءَ ما ہچی نہ گوشت، پروگرام ءِ وہد ہلاس بوت۔ گڈسرا دو دانک درشان کناں کہ ما شمارا بگوشاں کہ واجہ گنی پرواز اے وہدا بلوچی لبزانک ءِ فکشن ءِ مستریں نام گوشگ بیت۔ آئی ءِ بازیں گدار دیما اتکگاں و آزمانک ءِ پڑا آئی ءِ تجربہ سک باز مزن و سک باز شاہگانی و بن گپانی شاہگانی آئی ءِ گورا مزنیں کساسے ءَ موجود انت۔ آ گپ سک باز دل گوشی بجناں، بلے وہدے سانکل مئے پادا بستگاں۔ منا بدیے موہ ملات چہ بانداتگیں پروگرام کلکشان ءَ۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے، شاد باتے، گل باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے، بچکند دائم شولن تاہیں سرا تالان۔